گوں اللہ پاکیں نام ءَ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا وش سلامت بکنت و اللہ رب العزت ہر کجا کہ بلوچ قوم ہستے آیانا صحت و سلامت بکنت و ہچ گونہ سکی و سوری مگنداتے۔ و اے دعا ہمیش از اللہ رب العزت کنیں کہ اللہ پاک بین بلوچ قوم اتفاق و اتحاد ایجاد بکنت۔ و انشاءاللہ روز برسے کہ ما تمام وتا بلوچ بدانیں و بہ وتی بلوچی، بہ وت آداب و کلچر افتخار بکنیں۔ و انشاءاللہ آ روز ییت چہ ما ببیں، چہ ما مبیں۔ من فرید بلوچاں از شہرستان سراوان۔ مروزی در مورد پوسے کہ سوراخ بوت، پوسے کہ درت۔ البتہ شی یک چیزے تازہ یا تازہ اتفاق کپت۔ نوں ما ہم در فکر بوتیں چونکہ ایشرا بجائے شی کہ پوس عوض کنیں، پوس ہم نایاب ہو، چونکہ پوس ترمیم کنیں ما۔ زمانے کہ پوس کہ بندین، اے پوس تازہ بسہ، ہاں، پوس تازہ بسہ، تقریباً 3 روزی ہو۔ ما سرود سیمتار کو کہ استفادہ کنن، تقریباً دو سہ شپو کہ من گونی سرکوٹاں تا سازی زو۔ نوں پوس تر رو، پوس وت نہ گپتا۔ در حالت جتین، در حالت جتین، در ساز کہ میانہ بوتا، برز نہ بوتا ساز، جہل بوتا، در حد وسط خنک رہتا۔ در حالت جتین رہتا۔ پس نشان ایشیو کہ پوس کہ تازہ ای بندے، باید صبر کنے تا خشک بوت۔ اے برای تجربہ ہے، مثلاً ما اے اتفاقات کپین، شن تجربہ ہیں، اپد تجربہ یان ما حاصل کنیں، بیدگرانی منتقل کنیں۔ بس ہر موقع بزرگواراں پوس بس، حداقل بل انتی ہفتہ تا 10 روز خشک بو۔ گڑا سیمتاری کنیں۔ حداقل 7 روز تا 10 روز۔ تا اے پوس کامل خشک بو۔ تیر نما۔ یک از دلیل کہ پوس پٹس با ساز میانہ، یعنی در حد وسط، ہمشی یک پوس تر رو۔ اے یکیں دلیلی۔ نو خب، اے پوس کہ پٹے چونکہ ما ترمیم کنیں۔ بجائے اشی کہ بیائیں بگوجینی، پدا دوبارہ پوسیں گیر مئیت، کالیں لنگ بوت۔ خب اگر پوسیں ہا توانے جایگزین کنیں۔ باز ہم سختی وتی ہستو۔ پس چے ما چون کنیں ہمے جاگہ کہ سوراخ بوتا، الا اے جاگہ اے پوس سوراخ ہو۔ اے جاگہ کہ دست منو اے پوس سوراخ ہو۔ ما چون کنیں استے اے لاپ سرود۔ استے لاپ سرود یا کہ کارچکے یا سیمے دیم دیں ادک نال۔ آ لائے کہ جم بوتا آرما راس کنیں۔ اس پوس کہ دیرتا جمع بو آرما راس کنیں۔ آریں کہ راس کو برابری کنیں۔ برابریں کو یک کمکے چسپے قطرہ دوربری ریچیں۔ پدا یک کمکے برادہ چوب، برادہ چوب سنباتے کنیں، یا سوہان کنیں، اے برادیانا سر ہمے درزانی لگاشیں۔ لگاشیں الین خشک بو، خشک بو نشان وت سنباتے نرمین دور کنیں یواش یواش، تورک پوست زخمی مبو۔ پدا دوبارہ یک مرحلہ دگہ اپدا چسپ ریچیں و اپدا دوبارہ چونی کنیں۔ پدا برادہ ریچیں۔ ہلین یک ربع ساعت بگوزیت، بعد از ربع ساعت پدی دوبارہ سنباتے کنیں۔ نوں سنباتے کہ کو پدا یک تکہ پوسے، تکہ پوسے از جنس ہمے پوس۔ پوس جنس ہم دگہ پوس نہ۔ پوس کوش ببوت، پوس ندنا پس ببو نہ، جنس ہمے پوس۔ یک تکہ درگیجیں، چنین گو مغراس خیسی کنیں، تے آپ، پدا اے آپانی یک کم خشک کنیں، چسپ جنیں، سر ہمے جاگہی چسپینیں۔ سر ہمے جاگہی کہ سوراخ بوتا۔ البتہ بعد از چی کہ برادیانی ریں کامل دور کو، برجستگیانی دور کو، ہمسطح بوت۔ یعنی آ سوراخیں کامل گے، سوراخ جہ نیا، سوراخ کاملاً جہ نیات۔ اے پوست چسپینے، نوں بہ اے حالت دریے۔ حالا اے پوست ترمیم بوت، بچا محکم ہم بچا، الان دست من فشار دیم با تمام قدرت، ہمیں جای سوراخی نروت۔ خب۔ چا؟ الان ہمیں جاگہ سوراخ بوتا، من فشار دیم وادی۔ زور دست چہ فشاری دیم نروتا۔ پچے نروت؟ سوراخ وت گپتا۔ دگہ الان نیاز نے کہ تو ای کل پوست عوض کنے، کل پوست بہ ہدر برو۔ تا زمانے کہ پوست کامل خراب نہ بوتا، پوست عوض نہ کنے، سوراخی رو ترمیم کنے، کاملاً استفادہ کنے، سروز ہم انشاءاللہ کہ جواب دن۔ ما توضیح دات کہ وقتی کہ آ سوراخ انگے، گوشی ارے نزدیک، اے جاگہ سوراخ بوتا، خب، اے جاگہ کہ پایہ خرک ناتا۔ چا؟ اے سوراخ انگے، سوراخ ترمیم کو۔ اے و خرک ہم سوار کرت سری، سروز جہل ساز و یک کموکے ساز و جہل و بالا نہ ہو۔ یک کموکے ساز کامل نہ ہو سروز، یک کموکے جہل ساز و پکا ساز نہ ہو، دگہ نوکی سبکاں خرک ناتا، سیما نوکی ناتا، دقیق ساز نہ ہو، بلے یک ذرہ کوئی ہنچو آزمائشیں ساز کو، بخاطر شی کہ آیا اے خرک جواب دنت ادا یا نہ، اے سوراخ بگرے دوامی ہا یا نہ دوامی نہیں رو۔ نو الم چہ اش، چہ منی دست ءَ من خرک زور دیم، چہ اش۔ چہ زوری دیم دے سر سوراخ۔ نو الان زور دست من چی کرو؟ زور دست من چی کرو؟ نو اود زور سیمی کنہ ہو دگہ۔ من قدرت انسانی و دست وزنی ما چہ ہچ نہ رو جہل۔ الان ای بہترین کار برای کسی کہ سروزی پوسی پٹیت، سوراخی کسانیں ایجاد بو، نو دسترسی بہ پوس نے، پوس ہم نایاب ہو، پریشان مبو، تما سوراخ فرماشیں کوس چیرا زدہ ادا چاکوئیں سیمے بزوریت، ہمے لایوک کہ پوس کہ تہایو شرا راست کن۔ دپ ہمائی جا دور دنت، دپ ہما سوراخ وت کپیت، دگہ ہمے لایک بیت، یک کمکے چسپ قطرب لگاش، برادہ، برادہ، سیاہدار، سیاہدارے وتی تودی دار اور کن، مکسش کن، آ خورد و یک کمک زبر و تودی، آ سیاہدار خورد بو، این سرما شر مکس کن بلگاشی۔ ہمیں درز بگر۔ درز گے بلی کمکے، پدا سنباتے بزو نرم نرمو کرانی کن۔ سنباتا کم کمک، ہمیں شان نہ زیادہ کہ پوس خراب کنے اندازہ۔ پدا ایشی کو پدا دوبارہ یک سری دگہ اپدی بجن و اپد چسپ بجن، اپد برادہ بریچ۔ ہمیں چوب برادہ بریچ اپدانی بلگاش۔ نو پدا اے چسپ کہ ادا اضافی مانے، یک سیم داگ کن، سر ہمے چسپانی بلگاش۔ اے چسپ گناہ برادہ جوش ہوا۔ دگہ ابداً کہ نہ خرک رو تہا، نہ پوست خراب بو۔ پدا یک کسانکے پوست کہ پچین، اولی آپ بجن، نرمی کن، نرم کو آپانی پاک کن، چسپ بجن، سر ہمے جاگہ کہ تو ترمیم کرتا ہم دی بلچے۔ دگہ ترا کار دنت، پریشانی جاگہ نے، بجای اشی کہ برے دنبال پوست بگردے، پوست گیر مئے، پریشان ببئے، ظرف 20 دقیقہ الی نیم ساعت وت کار انجام بدے۔ وشیں واجہ، سلامت باتیت، اللہ گنجیں رحمتاں باور۔